بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ سر شمئے صحافی حضراتانی من منت ءَ گراں کہ شما وتی قیمتی وقت ءَ چہ وقت کشت ات، مارا ٹائم دات۔ چونکہ مرچی مئے گوں شما ہما گپ تران ءِ مراد ہمیش انت کہ ما 21 تاریخ ءَ کہ پاکستان مسلم لیگ نون ءِ قائد میاں محمد نواز شریف آیگا ایں پاکستان لاہور ءَ، تو ہمے سلسلہ چہ مکران ڈویژن ءِ سئیں ڈسٹرکٹاں، مطلب ایش انت کہ دیم پہ نواز شریف صاحب ءِ استقبال ءِ خاطر ءَ مئے روانگی ایں۔ چونکہ تربت ءِ سنگتانی واستہ، کراچی والا اور گوادر ءِ سنگتانی واستہ ہما روٹ نزیک تر بوتا۔ ما پنجگور ءِ سنگت شداں وتی کانوائی، ہرچی کہ مئے سنگت ہم مرچی شداں، میاں صاحب ءِ روانگی ءِ آمد ءِ سلسلہ ءَ دیم پہ کوئٹہ، کوئٹہ ءَ بعد ما روگا ایں لاہور انشاءاللہ۔ چونکہ اے گپ شمارا معلوم بہ بی کہ بچا پاکستان ءَ انوں میاں صاحب ءِ آیگ ءَ چہ ما ہمے سمجھاں کہ میاں صاحب کہ مستقبل ءَ ظاہر ایں پاکستان ءِ، ما گوشیں میاں صاحب پاکستان ءِ ضرورت جوڑ ایں۔ آئی آیگ ءَ بعد انشاءاللہ الیکشن ءِ شیڈول کہ اعلان بو، ہمے سلسلہ ءَ نواز شریف ءِ آیگ ءَ چہ بعد انشاءاللہ الیکشن ءِ نگہ ہمے مرحلہ کہ شروع بی، پاکستان مسلم لیگ نون چونکہ پاکستان ءِ تہا پارلیمانی مستریں جماعت ایں، تو ما باقاعدہ مکران برا ہم اے چکرا ارادہ کرتا کہ ہر ڈسٹرکٹ ءِ ہر حلقہ ءَ ما وتی کینڈیڈیٹ اوشتارناں۔ و پاکستان ءِ تہا انوں چہ مستریں پارٹی کہ نون کہ انچو ثابت بوتا و انچو روزانہ شمولیت ہم بوگا ایں۔ زی ہم بلائیں شمولیتی بوتا، سردار علی حیدر ءِ زاگ سردار عارف جان زی اعلان کرتا، شعیب نوشیروانی آتا، باقی کہ اچھی گوستگیں پارلیمانی لیڈر کہ ہستاں پارٹی ءِ تہا شامل بوگا ایں، چیزے کہ ہستاں ما آیانا مرچی میڈیا ءِ توسط ءَ مبارکباد پیش کنیں اور امید کنیں کہ آ ہمے پارٹی ءِ پروگرام ءَ دیما براں، انشاءاللہ آؤکیں بلوچستان ءِ تہا حکومت ءَ مسلم لیگ نون ءِ جوڑ بی۔ اور مرکز ءَ آلریڈی اثرات و تاثرات و ہمیش انت کہ میاں صاحب آؤکیں وزیر اعظم انشاءاللہ۔ اور ما مرچی ہمے سلسلہ کہ رہگا ایں دیم پہ لاہور ءَ، تو ما وتی سنگت کہ ہرچی ما گون آں، ما وتی کانوائی شکل ءَ وتی جندے ہما گاڑیانی سر رہگا ایں دیم پہ کوئٹہ، کوئٹہ ءَ پدا ما وتی باقاعدہ ہما کاروائی، کانوائی کہ مئے رہگا ایں، ہرچی کہ مئے قافلے ما گون آں ہوار باں۔ منتوار۔ اچھا، میاں صاحب ءِ آیگ ءَ چہ، پاکستان ءِ آیگ ءَ چہ انشاءاللہ مارا امید ایں کہ پرچا آئی گوستگیں وقت ءَ کہ پاکستان ءَ حکومت کرتا، پاکستان باقاعدہ ایشین ٹائیگر جوڑ بوتا۔ ما امید کناں کہ میاں صاحب ءِ آیگ ءَ چہ پاکستان ءِ تہا بالکل تبدیلی کے، ملک ءِ تہا استحکام ہم کے اور باقاعدہ معاشی صورتحال کہ اے ٹائم ءَ انتہائی خراب ایں، آ ہم بہتر بی۔ اور مرچی کہ اے ٹائم ءَ پاکستان ءِ تہا مخلوق ءَ را زیادہ مشکلات سامنے ایں، آ مہنگائی ایں۔ اور مہنگائی انشاءاللہ ما امید کناں کہ میاں صاحب ءِ قدم پاکستان ءَ پک اپ، انشاءاللہ مہنگائی چہ ملک ءِ تہا ختم بی۔